بلوچستان کے علاقے بلیدہ میں بھارتی پراکسی بی ایل اے کے دہشت گردوں نے مقامی نوجوان نوید ہاشم کو اغوا کر کے 26 دن تشدد کا نشانہ بنا کر قتل کر دیا۔ نوید ہاشم کی والدہ نے پریس کانفرنس کرتے ہوئے بلوچ عمائدین سے انصاف کی اپیل کرتے ہوئے کہا کہ ان کا بیٹا بے گناہ تھا، ایسا کرنے والے بلوچ کہلانے کے مستحق نہیں۔ نوید ہاشم کی بیوہ نے اس موقع پر کہا کہ معصوم بچوں کو یتیم اور بے گناہوں کو قتل کرنے والے بلوچوں کے ہمدرد نہیں ہو سکتے۔ سلام علیک، راج و قوماں، بلوچاں، واجہ کاراں، ملک ءِ مستراں۔ ما نوید ہاشمی مات اوں، یہ دردواریں خطرناکیں آوازے من دیگا اوں۔ منی دردواریں آوازا گوش بدارے۔ منی چک برتا مپت بے گناہ، پہ مپت 26 روچا داشتا۔ یا پہ مہر کتا، اللہ بزاں شما کجا برتا، یکیں ہدا دی ما انسان زانت نہ کتا کہ کجا ایں۔ پدا بازیں الزامی جتا کہ نوید ای وڑ بوتا، آ وڑ بوتا، چشی گوشتا، آئی گوشتا۔ یکے کہ 26 روچا بداری، یکے دستا بی بی، اگاں یہ سارا وتی موتا بگندی، اگاں گناہکار مبی کہ وترا گناہکار کاں۔ بے گناہ بی بی وترا گناہکار کاں، وتی موتا چمے وت بگندی، شما جتا، شما عزت اذیت داتا، شما داگ داتا، شما نقصان داتا، 26 روچا پدا شما الت داتا، گو جتا، گو شہید کتا، پرکانا دور داتا۔ بلوچ ای وڑیں کارو نکاں، بلوچ گوں تی بلوچا، گوں تی براتا چشیں کار نکاں۔ ای وڑیں کار مکنے آئندہ واسطہ پہ وتی براتاں ہم شر نئیں۔ ای وڑیں کار بلوچ گوں بلوچا چون نکاں، مکنے۔